ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ياخشىمۇسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن بۈگۈنكى پروگرامما رىياسەتچىسى شېھرىزات غەيرەت بولىمەن. ئەزىز قېرىنداشلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ چاقىرىقى ۋە ساھىبخانلىقى بىلەن 11-ئاينىڭ 8-كۈنى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە باشلانغان تۇنجى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى يىغىنى ئۆزىنىڭ بارلىق كۈن تەرتىپلىرى مۇۋەپپەقىيەتلىك تاماملاپ، 11-ئاينىڭ 10-كۈنى كەچتە غەلىبىلىك ئاخىرلاشقان ئىدى. بۇ قېتىمقى تارىخىي ئەھمىيەتكە ئىگە يىغىنغا دۇنيادىكى 22 دۆلەتتىن 250تىن ئارتۇق ۋەكىل قاتناشقان ۋە يىغىن ئاخىرىدا 10 ماددىلىق شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى خىتابنامىسى ئېلان قىلىنغان ئىدى. تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى يىغىنىدا قىلغان يېپىلىش نۇتقى دىققىتىڭلارغا سۇنىمىز. ئەمدى تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنى شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىنىڭكى يېپىلىش نۇتقىنى تەقدىم قىلىش ئۈچۈن سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، خانىملار، ئەپەندىلەر. دۇنيانىڭ ئۇزاق يەرلىرىدىن ئوكيان ئاتلاپ، قىتئە ئاتلاپ كەلگەن پىداكار، ۋاپاكار سەپداشلىرىمىز. دېمەك، بىر ھەپتىلىك پائالىيىتىمىزنى ئاخىرلاشتۇرۇپ، بۈگۈن ئەمدى خوشلىشىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بىز جەنۋەدىن باشلىدۇق پائالىيىتىمىزنى. 11-ئاينىڭ 6-كۈنىسى خىتاي ھۆكۈمىتىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا 200دىن ئارتۇق دۆلەتنىڭ دىپلوماتلىرى مەۋجۇت بىر سورۇندا ۋە ئۇنىڭ ئالدىدا ۋە خىتاينىڭ ئۆزىدىن كەلگەن يۈزلىگەن خىتاي ئەمەلدارلىرىنىڭ ئالدىدا ئۆزىمىزنىڭ ھەقلىق داۋايىمىزنى بىر قېتىم دۇنياغا جاكارلاپ، خىتاي ھۆكۈمىتىنى دۇنيانىڭ ئالدىدا رەزىل ئەپتى بەشىرىسىنى يەنە بىر قېتىم ئاشكارىلاپ، غەلىبە بىلەن ئۆيگە قايتىپ كەلدۇق. ۋە بۈگۈن مانا پائالىيىتىمىزنىڭ تۆتىنچى كۈنىسى. بۇ يەردە بىز بىر قانچە پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. يالغۇز شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ئەمەس، بىز بۇ يەردە شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر ياشلىرىنىڭ خەلقئارالىق ئۇچرىشىشىنى ئېلىپ باردۇق. ياشلىرىمىزنىڭ يىغىنى ناھايىتى قىزىپ كېتىپتىكەن، ئەسلى بۇ سائەتكە كېلىشى كېرەك. ۋە بىز بىلەن بۇ سورۇندا بۇ يېپىلىش مۇراسىمىغا قاتنىشىشى كېرەكتى. ئەمما ئۇلارمۇ بىر-بىرىگە قانمايۋاتقانىكەن، كېلىۋاتىدۇ، بىراز بىر كېچىكىپ كېلىشى مۇمكىن. يەنى توپلام 22 دۆلەتتىن 39 تەشكىلات ۋەكىللىرى، ياشلار، خانىملار ۋە ھەر ساھە زىيالىيلار، دىنىي زاتلار، ھەر تەبىقە، ھەتتا كارخانىچىلاردىن تارتىپ 250دىن ئارتۇق ۋەتەنداشلىرىمىزنىڭ قاتنىشىشى بىلەن بىز بىر ھەپتىلىك پائالىيىتىمىزنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلىدۇق دەپ ئويلايمەن. بۇ مىللىي كېڭەش بولسۇن، ياشلىرىمىزنىڭ ئۇچرىشىشى بولسۇن، جەنۋەدىكى نامايىشىمىز ۋە خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش يىغىنىدا قىلغان پائالىيەتلىرىمىز بولسۇن ۋە بۈگۈن ھازىر مانا بىرازدىن كېيىن باشلايدىغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى خاتىرىلەش ۋە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت مىللىي مارشىمىزنى بىر قانچە ئايلاردىن بۇيان بۇنى تەييارلىق قىلىپ، مۇسابىقىلەر ئۆتكۈزۈلدى. بۇنى مۇكاپاتلاش پائالىيەتلىرىمىز بولسۇن، ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، غەلىبىلىك ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەتلىرىمىزنىڭ ۋەتىنىمىز، مىللىتىمىزگە خەيرلىك بولۇشىنى، بۈگۈن ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى خىتابنامىسىنىڭ بۇنىڭدىن كېيىنكى مىللىي داۋايىمىزدا مىشەدە ئولتۇرغان، بۇ يەرگە ھەر خىل سەۋەبلەر بىلەن كېلەلمىگەن، ئەمما قەلبى، يۈرىكى بىز بىلەن بولغان، ئېكران ئالدىدا بىزنى كۆرۈپ ئولتۇرغان پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلىرىمىزغا بۇ يىغىنىمىزنىڭ، بۇ ئالغان قارارلىرىمىزنىڭ، بۇ خىتابنامىمىزنىڭ خەيرلەرگە ۋەسىلە بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. دېمەك، بىزنىڭ دەۋرىمىز ئويغىنىش دەۋرى ئەمەس. بۈگۈن بىر دوستىمىز ناھايىتى ياخشى بىر تەبىر بەردى. سىلكىنىش دەۋرى. سىلكىنىشىمىز كېرەك ۋە كېلەچەككە نىسبەتەن ھەر بىر ئۇيغۇر ھەر كۈنى، ھەر سائەت، ھەر مىنۇتتا نېمە قىلالايمەن، ۋەزىپەم نېمە دېگەننى ئويلايدىغان بىر باسقۇچ. بۇ توغرۇلۇق ئۆتكەن ئۈچ كۈندىن بۇيان نۇرغۇنلىغان بىزنىڭ قىممەتلىك ئۇستازلىرىمىز، دوستلىرىمىز، زىيالىيلىرىمىز، مۇتەخەسسىسلىرىمىز ناھايىتى قىممەتلىك پىكىرلەرنى ئوتتۇرىغا ئاتتى. توپلام 24 لېكسىيە تەقدىم قىلىندى شۇ كۈننىڭ ئىچىدە. 80دىن ئارتۇق ھەر خىل شەكىلدىكى تەكلىپ پىكىرلەر چۈشتى. بۇلارنىڭ ھەممىسىنى سېكرېتارلىرىمىز ناھايىتى تەرتىپلىك يېزىپ ماڭدى. بۇنىڭ خۇلاسىلىرىنى بىر قىسىم خۇلاسىلاندى، ئەمما بىر قىسىملىرىنى مېھمانلارنى ئۇزىتىپ بولغاندىن كېيىن چۈشكەن تەكلىپ پىكىرلەرنى ناھايىتى ئەستايىدىللىق بىلەن تەشكىلات رەھبەرلىرى، قۇرۇلتاي رەھبەرلىرى بىردىن-بىردىن كۆزدىن كەچۈرۈپ چىقىمىز ۋە بۇ تەكلىپلەر ھەقىقەتەن بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى داۋالىرىمىزدا، پائالىيەتلىرىمىزگە بىزگە يول كۆرسەتكۈچى ناھايىتى قىممەتلىك پىكىرلەر. ناھايىتى ياخشى تەنقىد پىكىرلەرمۇ چۈشتى. بۇ تەنقىد پىكىرلەرمۇ بىز ئۈچۈن يول كۆرسەتكۈچى، بىزنىڭ ئۆزىمىزنى ئىسلاھات قىلىپ، مۇشۇ ئېلىپ ئالغان قارارلىرىمىزنىڭ ئىجرا قىلىنىشى ئۈچۈن خەلقىمىز، مىللىتىمىزگە تېخىمۇ جاسارەت بىلەن، تېخىمۇ ساغلام قەدەملەر بىلەن خىزمەت قىلىشىمىز ئۈچۈن بىر يول كۆرسەتكۈچ بولدى. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن مۇشۇ يىغىنغا قاتناشقان، قىممەتلىك تەكلىپلەرنى بەرگەن، ھەتتا تەنقىدلەرنى بەرگەن پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا، سەپداشلىرىمىزغا جانى كۆڭۈلدىن رەھمەت ئېيتىمەن. رەھمەت ئېيتىمەن. بۈگۈن نۇرغۇنلىغان، 3 كۈندە يەنە نۇرغۇنلىغان تەكلىپ پىكىرلەر چۈشتى. شۇنىڭ ئۇ نەرسىلەرنى تەكلىپلەپ توختىمايمەن. مەن بۇ يېپىلىش مۇراسىمى بىلەن ئىككى نۇقتىنى ھەر قايسىڭلارنىڭ دىققىتىگە ھاۋالە قىلماقچى. بىرى، ئابىيەت سىلكىنىش باسقۇچى. بۇ سىلكىنىشنى ئائىلىمىزدىن باشلىشىمىز كېرەك. بىز ئۇيغۇر خەلقىنىڭ ناھايىتى قىممەتلىك ۋە باشقا دۇنيادىكى مىللەتلەردە تېپىلمايدىغان دەرىجىدە گۈزەل ئەنئەنىلىرىمىز بار، ئەخلاقلىرىمىز بار، ئۆرپ-ئادەتلىرىمىز بار. ئەمما شۇنىڭغا خاس ھالدا بەزى يېتەرسىزلىكلىرىمىزمۇ بار. بۇ يېتەرسىزلىك نېمە؟ بىزدىكى پىداكارلىق روھىمىزنىڭ ئائىلىدىن ھالقىپ چىقىپ كېتەلمەسلىكىدەك بىر ئەھۋال بار. بۇ نېمە دېگەن گەپ؟ چۈنكى بىزدە ئاتا-ئانىلىرىمىز ۋە ئومۇمىي جەمئىيەتتىكى بىر كېسەللىك ھالىتىگە كەلگەن بىر ئەھۋال بار. ۋەتەننىڭ ھەر قانداق يېرىدە بىر ئىنقىلاب بولسا، بىر پائالىيەت بولسا، بىر ھەرىكەت چىقسا، بۇنىڭدىن سۆيۈنمەيدىغان بىرمۇ ئۇيغۇر يوق. ھەر قانداق بىر ئۇيغۇر، ھەتتا خىتايغا ئىشلەۋاتقان بەزى مۇناپىقلارمۇ شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇرىستان دەيدۇ، بىر ئۇيغۇر دۆلىتىنىڭ قۇرۇلۇپ، ئۆزىمىزنىڭ بايرىقى ئاستىدا ياشاشنى شۇلارمۇ ئارزۇ قىلىدۇ. ئەمما ھەر ئۇيغۇر بۇنى ئارزۇ قىلىدۇ-يۇ، ئەمما شۇ كۈرەش سېپىدە ئۆزىنىڭ مەن بولۇشۇم كېرەك دەيدىغان ئىدىيە بىزدە يوق. مېنىڭ پەرزەنتىم شۇ كۈرەش سېپىدە بولۇشى كېرەك دېگەننى ئاتا-ئانىلىرىمىز بىزگە سىڭدۈرەلمىدى. پۈتۈن ئاتا-ئانىلارنىڭ بىزگە بەرگەن تەلىماتى، بالام جىم تۇر، بالام سەن ئارىلاشما، ھەرگىز ئۇنىڭغا ئارىلىشىپ قالما. بۇنى 100% دېمىسەكمۇ، 99.99% مۇشۇ ئىدىيە بىلەن، مۇشۇ تەربىيە بىلەن يېتىشىپ چىقتۇق. شۇنداق گۈزەل ئەخلاقى بولغان، شۇنداق گۈزەل مەدەنىيىتى بولغان، گۈزەل ئۆرپ-ئادىتى بولغان بىر مىللەتنىڭ بۇنداق بىر كېسەللىكلىرىنىڭ بولۇشىمۇ ھەقىقەتەن بىر ئەيىب مەسىلە. ئەمدى بىز ئاتا-ئانىلىرىمىزدىن بۇ كەمچىلىكلەرنى كۆرگەن ئىكەنمىز، بىز يېڭى بىر ئەۋلاد بولغان ئىكەنمىز، بىزنىڭ ۋەزىپىمىز ئۆتكەن تارىختىن دەرس ئېلىش ۋە كېلەچەك ئۈچۈن ئۆزىمىزنى ئىسلاھ قىلىش. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە، مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭ مۇتلەق كۆپ قىسمىمىز ئاتا-ئانا ۋە ياكى ئاتا-ئانا بولىمىز. بۇ سىلكىنىشنى ئائىلىمىزدىن باشلايلى. يەنى بۇنىڭدىن كېيىن جەنۋەدىكىدەك نامايىشلار بولىدۇ، باشقا يەردە نامايىشلار بولىدۇ، ھەر خىل پائالىيەتلەر بولىدۇ. بەلكى ئۇنىڭدىن ئېغىر شەكىلدە جېنىمىزنى، مېلىمىزنى بېرىدىغان كۈرەشلەر بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا تەييار بولۇشىمىز كېرەككى، ئاشۇ كۈرەش سېپىدە ئائىلىمىزنىڭ بالىمىزنى، قىزىمىزنى سەن شۇ كۈرەش سېپىدە بولۇشۇڭ كېرەك دېگەن ئىدىيە بىلەن تەربىيەلەيلى. بالام، سەن قاتناشما، سەن ئارىلاشما دەيدىغان بۇ ئەنئەنىگە مۇشۇ بۈگۈنكى مۇشۇ مىللىي كېڭەش يىغىنىدىن كېيىن خاتىمە بېرەيلى. بۇ كېسەللىكىمىزنى تۈگەتسەك، بىز چوقۇم بۇ كۈرىشىمىزدە غەلىبە قىلالايمىز. چۈنكى ۋەتەننى ئۆزىمىزنىڭ ئاتا-ئانىسىدىن، ئۆزىمىزنىڭ بالىلىرىدىن ياخشى سۆيەلىگەن ۋاقتىمىزدا ئازادلىق بىزگە نېسىپ بولىدۇ. ۋەتەن بالىدىنمۇ قىممەتلىك. بالىنى تاپقىلى بولىدۇ. ئەمما ۋەتەن قولدىن كەتسە، ئۇنى ئاسان-ئاسان قولغا ئالغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتىنىمىزنى ئاتا-ئانىمىزدىن بەكرەك سۆيەيلى، بالىلىرىمىزدىن بەك سۆيەيلى، قېرىنداشلىرىمىزدىن بەكرەك سۆيەيلىكى، بىر ئان ئەۋۋەل بىز ۋەتىنىمىزدە ئەركىن ياشايدىغان بىر پۇرسەتلەرگە ئېرىشەيلى. ئەمدى ئىككىنچى بىر مەسىلە مەن دەيدىغان. بىز سۆزلىدۇق، نۇرغۇنلىغان قىممەتلىك تەكلىپ-پىكىرلەر چۈشتى. بۇ بۈگۈنكى داۋا، بۈگۈنكى شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارادا مۇھىم بىر مەسىلە ھالىگە كەلدى. بۇ داۋانى مۇشۇ سەۋىيەدە تۇتۇپ تۇرۇش، بۇنى بۇنىڭدىن بەكرەك تەرەققىي قىلدۇرۇش دېمەي تۇرايلى. مۇشۇ سەۋىيەدە تۇتۇپ تۇرۇشنىڭ ئۆزى ناھايىتى كۆپ كۈچ، ئىقتىساد ۋە ئەقىل، تەجرىبە تەلەپ قىلىدىغان داۋا. بۇرۇنقىدەك شەنبە، يەكشەنبە كۈنى قىلىدىغان، ئىشتىن چۈشكەندىن كېيىن قىلىدىغان، ۋاقىت چۈشكەن، ۋاقتىمىز چىققاندا قىلىدىغان دەۋر تۈگىدى. بىز بۇ داۋانى ھەممىمىز، ئابىياتتىن دېگەندەك، ھەر سائەت، ھەر مىنۇت ئويلاپ تۇرالىغان ۋاقتىمىزدا ۋە بارلىقىمىزنى مۇشۇ داۋا ئۈچۈن پىدا قىلىدىغان روھ يېتىشتۈرەلىگەن ۋاقتىمىزدا، ئانىڭدىن كېيىن ھازىرقى خەلقئارادىكى مۇشۇ سەۋىيەنى تۇتۇپ تۇرالايمىز. ۋەتەن ئۇنداق ئاسان قولغا كېلىدىغان نەرسە ئەمەس. ۋەتەن قۇرماق بەك چوڭ ۋەزىپە. شۇنىڭ ئۈچۈن ئەڭ نوچى ئىنسانلار ۋە ئەڭ پىداكار مىللەتلەر ۋەتەن قۇرالايدۇ. بىزنىڭ ئەجدادلىرىمىز ئاشۇنداق ۋەتەننى قۇرغان. ئەمدى بۇ بىزنىڭ ئۈستىمىزدىكى بىر ۋەزىپە. بىز ھازىر ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ياشىيالمايۋاتىمىز. ئەمما قەلبىمىزدە بۇ ۋەتەننى ياشىتالايمىز. بىز ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ياشاشتىن بۇرۇن چەت ئەلدە بۇ ۋەتەننى قەلبىمىزدە قۇرالىشىمىز كېرەك. ھەر بىر ئۇيغۇرنىڭ، ھەر بىر شەرقىي تۈركىستاننىڭ قەلبىدە بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئاۋۋال قۇرۇلۇشى كېرەك. بۇ قۇرۇلغان شەرقىي تۈركىستاننى بىز ۋەتەنگە ئانىڭدىن كېيىن ئاپىرالايمىز. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ئۈچۈن بۇ داۋا سېپىدىكى كەسپىي ئىنقىلابچىلارغا، قابىلىيەتلىك ياشلىرىمىزغا ۋە تەجرىبىلىك مۇتەخەسسىسلەرگە ئېھتىياجىمىز بار. بۇ قابىلىيەتلىك ئىنقىلابچىلار، قابىلىيەتلىك مۇتەخەسسىسلەر ۋە كەسپىي ئىنقىلابچىلار بۇ ئىشنى كەسپىي قىلىش ئۈچۈن ئىقتىسادقا ئېھتىياجىمىز بار. بىز شۇنداق پىداكار دەيمىز، شەرقىي تۈركىستان خەلقىمىز ھەقىقەتەن پىداكار. ۋاقتى كەلسە جېنىمىزنى بېرىمىز دەيمىز، ئەمما جاننى بەرمەك ئاسان ئەمەس، ئالدى بىلەن مېلىمىزنى بېرىشنى ئۆگىنىشىمىز كېرەك. بۈگۈن، تۈنۈگۈن ھەر خىل شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ ئىقتىسادىي ئاساسىنى تەمىن قىلىش ئۈچۈن نۇرغۇنلىغان تەكلىپ پىكىرلەر چۈشتى. بىر قانچە ۋەقىپ فوندىلار ھەققىدە سۆزلەر بولدى. ھەممىسى ياخشى. ھەممىنى قوللىشىمىز كېرەك. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مىللىتىمىزدىن ئارتۇق نەرسە تەلەپ قىلمىدۇق. پەقەت ئايدا 5 دوللار، 4 ئويرو دېدۇق. ياۋروپادا، ئامېرىكىدا، ياپونىيەدە، ئاۋسترالىيەدە 5 دوللار دېدۇق. تۈركىيەدە 3 دوللار دېدۇق. قازاقىستان، قىرغىزىستان قاتارلىق دۆلەتلەردە 1 دوللار دېدۇق. بۇ ئارقىلىق بىز نېمىگە ئېرىشمەكچى؟ بۇ بەرگەن 1 دوللار، 3 دوللار، 5 دوللار قەلبىمىزنى داۋاغا باغلايدۇ. بۇ بەرگەن 1 دوللار، 3 دوللار، 5 دوللار ئۆزىمىزنى مۇشۇ داۋانىڭ بىر پارچىسى ھالىغا ئەكېلىدۇ. بۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭ داۋانىڭ ئىچىدە بولغانلىقىمىزنى ئىسپاتلايدىغان بىر ھادىسە، بەلگە بۇ. كېلەچەكتە ۋەتەن قايتقان ۋاقتىدا ئاشۇ ھەر ئايدا بەرگەن 5 دوللار، 3 دوللاردىن پۇلنى، ھۆججىتىنى يانچۇقىمىزغا تىقىپ، ۋەتەنگە بارغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، ھېچ بولمىسا سەن چەت ئەلگە چىقىپ كېتىپتىكەنسەن، ۋەتىنىڭ ئۈچۈن نېمە قىلدىڭ دېسە، ھېچ بولمىسا مەن ۋەتىنىم ئۈچۈن ئىقتىسادىي ياردەم قىلالىغان دەيدىغان بىر سەنەد، بۇ بىر ھۆججەت. شۇنىڭغا بۇنى كىچىك چاغلىمايلى. 1 دوللار بىلەن نېمە بولىدۇ؟ 5 دوللار بىلەن كۆپ ئىشلار بولىدۇ. ئاشۇ 5 دوللار بىلەن، ئاشۇ دوللار بىلەن ۋەتەن ئازاد بولىدۇ. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. شۇنىڭ بۇ يەردە مەن بىرى ئائىلىمىزدىن سىلكىنىشنى تەشەببۇس قىلماقچى، ئىككىنچىدىن، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ۋەتەنداشلىرىمىزغا ئۇيغۇرلۇق بەدىلى تەشەببۇسىنى جارى قىلدۇرۇشنى ھەر بىر ئۇيغۇر مۇشۇ يەردە ئولتۇرغانلار بىر مىللىي مەجبۇرىيەت دەپ ھېس قىلىشىنى ۋە بۇنى تەشۋىق قىلىشىنى ئارزۇ قىلىمىز. چۈنكى بىز بۇ ئىقتىساد ئارقىلىق نېمە قىلماقچى؟ ميۇنخېندىكى ئىشخانىغا مېبېل ئالمايمىز. ۋە ياكى بولمىسا مەن ئايلىقىمنى ئىشلەتمەيمەن. دۇنيانىڭ بۈگۈنكى ئەبياتىمىزدا شەرقىي تۈركىستان داۋاسىنى ھازىرقى سەۋىيەدە ساقلاپ تۇرۇش ئۈچۈن كەسپىي ئىنقىلابچىلارغا ئېھتىياجىمىز بار دېدۇق. ۋە دۇنيانىڭ سىياسىتىگە تەسىر قىلالايدىغان سىياسىي كۈچلەر بار. ئافرىقىدىكى ماداگاسكارمۇ بىر دۆلەت، ليۇكسەمبۇرگمۇ بىر دۆلەت، 10 مىڭ نوپۇسى بار. خىتايدەك 1.5 مىليارد نوپۇسى بارمۇ بىر دۆلەت، ئامېرىكىدەك قۇدرەتلىك دۆلەتمۇ بىر دۆلەت، ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىچىدىكى 28 دۆلەتنىڭ ھەممىسى بىردىن بىر دۆلەت. ئەمما دۆلەتتىن دۆلەتكە پەرق بار. دۇنيانىڭ سىياسىتىگە تەسىر قىلالايدىغان كۈچلەر بار دۇنيادا. سىياسىي مەركەزلەر بار. ۋاشىنگتون، نيۇ يورك، جەنۋە، بريۇكسېل، پارىژ، لوندون دېگەنگە ئوخشايدىغان. بىز مۇشۇ مەركەزلىرىمىزدە مىللىي داۋايىمىزنىڭ كەسىپلەشكەن خىزمەتچىلىرىنى قويالىشىمىز كېرەك. 8 سائەت مائاش بېرىپ، 15 سائەت ئىشلىتەلەيدىغان ئىنسانلىرىمىزنى قويالىشىمىز كېرەك. لوندون، پارىژ، بۇ ئىككى دۆلەت بىلىسىلەر، دۇنيادىكى بەش چوڭ دۆلەتنىڭ بىرسى، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى. بۇ يەرلەردە بىزنىڭ ھازىر ئىشخانىمىز ئەمەس، تەشكىلاتلىرىمىزنىڭ تايىنى يوق. بىز بۇ يەردە جىددىي شەكىلدە بىر تەشكىلاتلىنىشقا قاراپ مېڭىۋاتىمىز. تەشكىلاتلىنىش بىلەنلا بولمايدۇ. ھازىرقى بۇ تەشكىلاتلار چاتۇ تەشكىلاتى ياكى سومنىڭ تەشكىلاتى بىلەن ئىش ماڭدۇرغىلى بولمايدۇ. پارىژ، لوندوندا، نيۇ يوركتا بىز 8 سائەت ئىشىك ئوچۇق بولغان، تېلېفون ھەر قاچان جىرىڭلىسا ئادەم چىقىدىغان ئىشخانىلارنى قۇرۇشىمىز كېرەككى، 8 سائەت، 10 سائەت ئىشلىيەلەيدىغان ئىنسانلىرىمىز بولسۇن. ئاندىن كېيىن بۇ داۋالىرىمىز ھەقىقىي خەلقئارا سەھنىدە تۇتۇپ تۇرالايمىز. شۇنىڭغا بىز ئۇيغۇرلۇق بەدىلىنى مۇشۇنداق نەرسىلەرگە ئىشلىتىمىز. باشقا يەنە قىلىدىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. شۇنىڭغا بۇ مۇناسىۋەت بىلەن مەن سىلەرگە يېپىلىش مۇراسىمى مۇناسىۋىتى بىلەن مۇشۇ ئىككى نۇقتىنى دىققىتىڭلارغا ھاۋالە قىلماقچى ۋە سۆزۈمنىڭ ئاخىرىدا ئەمدى يىراق يېقىندىن كەلگەن ھەممەڭلارغا تەكرار بىر قېتىم رەھمەت ئېيتىمەن. بىز بۇ يەرگە داۋا ئۈچۈن كەلدۇق. نۇرغۇنلىغان كەمچىلىكلىرىمىز بولدى. ھەتتا تۈنۈگۈنگىچە ياتاق مەسىلىسىدە قىيناپ قويدۇق ھەر قايسىڭلارنى. يېتەرلىك دەرىجىدە كۈتەلمىدۇق. خوتەننىڭ ئالدىدا بۇ يەرگە ياتاق تاماق ئارىسى بىراز ئۇزۇن بولغاچقا، بىراز ۋاقتىدا سىلەرنى توشۇپ ئەكېلىش ئىشلىرىمىزدا قىيىنچىلىقلار بولۇپ قالدى. ساقلىتىپ قويدۇق. ئەمما ئاللاغا شۈكۈر، بۇ ئايلاردا بەك سوغۇق بولۇپ كېتەتتى. ئەمما بۇ ئايلاردا خېلى ئۇنچىۋالا سوغۇقمۇ بولمىدى. شۇنىڭغا بۇ جەھەتتە كۆڭلۈڭلار كەلگەن بولسا، ئەپۇ سورايمىز. كېيىن بىر ۋاقىت ئۆتكەندىن كېيىن كەلسەڭلار، بىز ناھايىتى مېھماندوست، گېرمانىيەدىكى، ميۇنخېندىكى ۋەتەنداشلىرىمىز سىلەرنى ئايرىم كۈتۈۋېلىپ، بۇ ھازىر ئۆتكۈزگەن كەمچىلىكلىرىمىزنى ئالدىڭلاردا ئۇنى تەلاپى قىلىۋالىمىز. بۇنىمۇ دەپ قويايلى. شۇنىڭ ئۈچۈن ئەگەر شۇنداق كۆڭلۈڭلار كەلگەن ئىشلار بولسا، تەكرار، تەكرار سىلەردىن ئەپۇ سورايمەن.